اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین. سلاو رحمت برکت دلوان یا خدا لسر و توان به گلی حواله گرین ایجا گلی خواندوان برومت حروف جره ام گهشتنه حرفا یانزدمین گلی حوالان والحادي عشره حرف یانزدمین واو القسم جرات گوتن واو قسمه، یعنی او واو کوپه سوند خارن چیده به آن سوند پیته خارن. نحو والله السند خم بخدا لا افعلن الكبائر از گناه مزن ناکم. اوات بی مینا که دا گلی حوالان والله و قسمه الله مجرور بیه، یعنی های الله آخر کلمه گلی حوالان بواسطه و قسمه هاتیه زیر کرن. اما که ام و قسمه بحث بینن و ام نکارم بیشن والله آن والله، بلی و جورین وی پرن لیده ما ام و قسمه بگیرن دوی آخر کلمه پیوره زیر کرن والله بخواندن. و الثانی عشره حرف دانزدمین گلی حوالان تا القسمه جرا تا قسمه تی گوتن، یعنی او تایا کوپه سوند خارن چیده به. نحو تالله لأفعلن الفرائض تالله السند خم بخدا لأفعلن الفرائض از فرزان بکم او تشکو خدا لسر من فرض کریه از وانا پیک بینم. ابا دوی مینا که دا گلی حوالان تا حرف قسمه الله پی هاتیه زیر کرن. معلومه و گلی حوالان حروف قسم سسینه واو تا یک جی با هیه باجی گلی حوالان مینا کاوی در باز بی ده بحثا بایی دا که لوی دو میناک دانید گو آمنتو بالله و بیهی لأبعثنه. آمنتو بالله مبارب خدا نیه و بیهی به خدا او هات زورت بال خدا و گلی حوالان و بیهی به اسوند خون به خدا لأبعثنه از بیمه شاندن. لویش بونه که میناکی دا با آنی بی گلی حوالان دید تایبتی خصوصی بحثا بایی نکر مصنفه. و الثالث عشره حرف سیزدمین حاشا جرا حاشا تی گوتن. نحو هلك الناس حاشا العالمه هلك الناس انسان چونه هلاکی جرای در کتنه ریا خراب حاشا العالمه لعالم استثناء عالم به علم خواه او علم کو وی گهشتاندی حقیقت راستیه گهشتاندی خدا او عالم وسا هلاکت خلاص بوی گلی حوالان. او حاشا حرفا جره عالم مجرور پیه حاشا العالمه گر حاشا العالمه آن عالمه ورگوتن نابده مکم حاشا حرفا جره بحسبینن دارد حاشا ده اختلاف گلی حوالان. و الرابع عشره حرفا 14 گلی حوالان مز جرا مز دی گوتن معنا مده زمان. نحو تبتو من کل زنبن تبتو من توبه کریه من کل زنبن جتوای گناهان فعلتو که من کریه وان گناهان مز یوم البلوغ جدما روژا بالغ بونه به، یعنی جه روژا بالغ بونه و هادا چه گناهان میکریه مجوان گناهان توان توبه کریه. ابا گلی اوالان تبی مینا که دا مز یومه ابا مز حرفا جره یومه مجرور پی، یعنی پی هاتیه زیر کرن مز هاتیه یومه زیر کریه گلی اوالان. گر مز یومه وره گوتن آن مز یومو بگوتن نابد ندرسته گلی حوالان.
والخامس عشر حرف پانزدهان منزو جرا منزو تيگوتن نحو اذ يجبوني نقالي هفالان تجبوه نحو تجب الصلاة منذ يوم البلوغ لمش واجبه روجا بالغبون ذا يعني جوي مدي زمان روجا بالغبون ذا لمش واجب دبا حتى كو مروف بالغ نبا لمش واجب نابا روجا بالغبون ذا لمش واجب دبا قالي هبالان اوات في مينا كدا منزو حرف جره يوم مجرور بيه والسادس عشر حرف شانزدهان خلا جرا خلا تيگوتن نحو هلك العالمون خلا العامل بعلمه میناکا حاشای ده گلی اوالان غیر عالم انسان چوبین هلاکی دوی میناکی ده عالم جی چونه هلاکی لی عالمی که بعلم خو عمل کرنه و استثنانن خلا العامل بعلمه غیر عامل بعلم خو یعنی عالمی که بعلم خو عمل کرنه آن عمل کریه او نچو هلاکی يعني علم خواندن تنه تیری ناکی گلی هوالان دوی مرف به علم خواه عمل بکه دوی میناکی دا گلی هوالان خلا و حرفا جره عامله پیهاتیه زیر کرن هلک فعل العالمون فاعلیویه خلا حرفا جره عامل مجرور پیه جار و مجرور متعلق هلکی و دبه با حرف جره علم مجرور به جار و مجرور متعلقه هلکی و به هاجی مضاف الیه والسابع عشر حرف هفده هنگلی هوالان آن هفدمین عدا جرا عدا تیگوتن نحو هلك العاملون عدا المخلصی يعني عامل جي اوی به علم خواه عمل کرنه لگور علم خواه حرکت کرنه تفگریانه او جی چونه هلاکه لی عدل مخلصه لی اوی که اخلاص لیه جبونا خدا تشتان کریه او عالم نه یعنی جاره خدا محافظه بکه گلی هوالان بلی به علم خواه عمل دکه لی جبونا خدا ناکه جبونا ریاکاریه دیگه دیسانه جی خلاص نابه دوی مرف ده عمل خدا مخلص به جبونا خدا به نجبونا ریاکاری مرف عبادت خواه بکه آن و علم خواه عمل بکه دوی آرمان جا مرو هدف مرو جبونا خدا به گلی هوالان یعنی او مینا که ها گلی هوالان گرنگی اینمی احتمام اخلاص به مدت زانین او عدا حرفا جره مخلصی جی مجرور پیه هلک فعل العاملون فاعلیویه عدا حرفا جره مخلصی مجرور پی جار و مجرور متعلقه هلکی ود بگلی هوالان والثامن عشر حرف هجدمین آن حرف هجدهان لولا جرا لولا تیگوتن نحو لولاك یا رحمت الله لهلك الناس لولا که اگر تو نبیا یا رحمت خدا لهلك الناس دی انسان بچونا هلاکی یعنی برحمتاته بخیر رحمتاته انسان جی هلاکتی خلاص و رزگار بون هکنه انسانان هلاکتی فلاکتی حق کربون گلی احوالان خدا ملائک رحمخه بکه برحمخه ما جی خرابیان جی فلاکت و مصیبتان بپارزه نب عملی مبکه یا ربی اولها گلی اولان لولا حرفا جره کاف مجرور به اگر وره گوتن آن وره پرسین که کاف مجرور نینه اما چه برسه بدن اما بجن اوا محله مجروره یعنی اصل خدا مجروره مینا مصنفی بان مینا کانجیتی ندا کو بمری بده تزانین اوا هنتشت محلینن یعنی برچوان زیرننن لی ده حقیقت خدا ده اصل خدا زیرش بونو هم چید بیجن لولا حرفا جره
کاف محله مجرور پیه. و تاسع عشره حرفا 19 کی جرا کی تی گوتن نحو کی مه عصیته چما تا گناه کر ای انسان دخوالی سر خود که به گناه کرنه تو ضرار لنفس خود که حاشتون کاری ضرار بده خدا. اوات دیمینا که دا گلی اوالان کی حرفا جره مه اوجی محله مجوری بکیه عصیته فعله تا فعالی ویه گلی اوالان. والعشرون حرفا 20 لعله یه 20 جرا لعله تگوتن فی لغت عقیلن دو لغت عقیلیان دا. یعنی مشهور لعله حرف یک حروف مشبه بالفعل لی دو لغت عقیلیان دا گلی حوالان لعله حرفا جره نحو لعل الله تعالی یغفر ذنبی ایویه یا خدای تعالی گناه من ببخشینه. دیمینا که دا گلی حوالان لعله حرفا جره الله مجرور پیه تعالی فعل ماضیه تعالی تباعده باب تفاعلیه فعالی ویجی دا خفه دزغره بال خدای تعالی به یعنی تعالی خدا بلندره او خدای یغفر ذنبی کو گناه من بخشینه عفو دکه یغفر فعل مضارعه فعالی ویجی دا مستتره خفه دزغره بال خدا به ذنبی جی مفعولیه یا جی دوبته مضاف الیهی خدای تعالی گناه متوان ببخشینه و ملائکه رحمه خبکه حفظامه جی شر ظالمان ببخت و خائن و فساد و شیطانان بکه لارا شر وان مروان گلکی گرانه خدا فرصت نده توانا گلی حوالان خیرخواز و دلخوازان جی سرفراز بکه وان بگهیده مراز وان امانت خدا بن بمینند خیر و خوشیده.